Bismillahirrahmanirrahim. Me ismu failê xwend û mîsalê jî me du dûr metnê metn li vir heye li gotiye el-mîsalu ve huwa ma huwile lil-mubalaghati ê ku hatiye vegerandin ji bo mubalaghê ji sîxa failê yan ji ismu failê bal feal ya feul ya mif'al bi kesretîn yanî vana pir in yani mubalaghe ev sîxe pir in ew feîlin ew fe'lin bi qiletîn. Cana mubalaghe feîl ya da feîl jî tên ev hindik e. No emmel esele fe enna şerrab ve esele be mef'ulê şerrabûn qedemê serê bîye û ve emel kirî. النوع الرابع من الأسماء التي تعمل عمل الفعل أمثلة المبالغة خبري نوعية نوري إيه چارا جوان اسمك عمل فعل تكن مثال مبالغين شنو وجي وهي خمسة وانا بينج فعال وفعول ومفعال وفعيل وفعيل. فرانا قال الشعر شعر قلت أخل الحرب لباسا إليها جلالها وليس بولاج الخوالف عقلا. لو ما شعري وريه أخل حرب يعني أو بري حرب يعني أو شرفانه. لباسا إليها جلالها پر الخطكة جبو حربي جلوي جلالوي يعني آراش گرجي جيبو حربي دا وقازر خمرخ شي وري. فميزه قلت لباسا جلالها لباسا جلالها. وجلال مفعولي لباسا. ولباسا صيغه فعالنا ويعمل كتير. ولباسا خو حاله. فهمت كي؟ بلس. الحرب لباسا إليها جلالها وليس بولاجي الخوالف عقلا. يعني ناكبة يعني برجل حربي الأخرى حربي وليس بولاج الخوالف. يعني ناكبة چادر مادرا. عقلا بيخسوري ليه بكذا يعني و بتزدق نوري. عقل yani yani dibin dizin bağı çözüldü. Yani bir kurmayın بيخسوري ليك تصيح. وقال الآخر شعرك دي قلت ضروب بنصل السيف سوق سمانها إذا عدموا زادا فإنك عاقل. ضروب ليتخي ليتخي يعني انتخام بالغي بنصل السيف بدفي شوش. لشتخي سوق سمانها ساقي خرتي وان سمان اي خرت. بلس. خرتي دفا ساقي وان خجيتك وان شجيتك. إذا عدموا زادا وقت خارنا بقدر فإنك عاقل إذا تشجيتك. فهذا صيغة دفاي ضربون عمل كتير. نوري طب جرى اعتبار ضغط ستشتكي يعني بس يا خبر مثل ذيك محذوف به يا بلش عليك تشكي در باص به فهمت كي؟ بلس. ضروب بنصل السيف سوق سمانها إذا عدم زادين فإنك عاقل. واتفاق ضروري على أنه خبر مبتدئ محذوف جرى بيجي قلت على أنه مبتدأ محذوف هو كده خبر مبتدئ محذوف. وقالوا قلت إنه لمن حار بائكا نوري. بلس. أو برشا جيتك أو إيوان يعني إيه إيه جيج يعني إيه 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 بجوب ده بجوب. بلس. فهمت كي؟ يعني إيه بير إيه جهان. بس حار صيغة مفعالونه وأكتب مفعوله ذاتا لم حار خبر إنه. إن الله سميع دعاء من دعاه. رب العالمين قبول كان ساعات كان قبول كان دعاء وازيد كان ودعاء مفعول سميعون سميعون صيغة فعيل. بلس. وقال الشعب عليه جوتيه أتاهم أن أتاني أنهم مزيقون عرضي جحاش الكرملين لهم فديدوا. أتاني هاتن جم من أنهم أو مزيقون عرضي أو تقتين شرفها من يعني دافين شرفها من جحاش الكرملين و جحشكي كرملين هاي كرملين ناوي جاي لهم فديدو دنج جوان رهي يعني دزر دنج جوان دنج جوان درتي. فهذا ميزان مزيقون جمع مزيقون. بلس. وعطي تقدير منصوب يا مفعول وعمل كريم. نوري. بلس. احتمال درس المقبل عنهم شو خبري أني. وأكثر الخمسة استعمالا الثلاثة الأولون. إيه أن إيه بهر بينجا كتير استعمال كن هرسي أول. بلس. وأقلها استعمالا الأخيران. إيه كيم تي استعمال كنجي هدي باشينه. بلس. وكلها تقتضي تكرار الفعل أما تفجي تكرار الفعل تخازن. تمام. بس فلا يقال دراب لمن ضرب مرة واحدة. بس دراب لا يقولون يكي بجار كليخي. Ve kezel baqî ê din jî bes e carkî lê xismê nagot tê gotin tê gotin darî. Ger tişê çend cara lê heta bê gotin derrad. Ê din jî werêne. Wehiye ev emsîlên mubalexeyê fî tefsîlî wel îştîratî wa tefsîla ku me got û şerta da ke îsmil failî sewa eyn weke îsmû failê. Tamam. Ve i'maluha qewlu Sîbaweyhî ve eshabî. Emel dana vana gotina Sîbaweyhî û hevalê wî ne. Ew dibêjin yani tev nabêjin, tev nehwî emel nadin wan. Ve huccetuhum delîla wan fî zalike es-sema'u. Sema ji ereb gotin ve mêzet ki mesela we gotin innehu lemin harun ve ika wekile mef'ûlê wê. Gotiye darebu bi mirasî seyfî sûqe sîmanî wekile mef'ûlê wê. İja xulase delîla wan dibê sema ereba û elhemdu ala asî hemla ser asî wan asî wan çi ism fail. Madem ism fail emel dike û dikin. Lianna mehmuletun an liannaha muhawweletun anhu. Çi vana hatine vegerandin ism failê. Lê qesdên mubalaghe tu ji mubalaghe yani fa daribin kirine derrab. Beriz. Ya kirine midrab. Ve lem yuciz el kofiyun i'mala şeyin minha. Kofi emelkirina tiştekî ji vana caiz nedêrane. Li muxalefetiha el ewzan li ewzan li muxalefetiha li ewzan el mudari ve li ma'nahu. Were Beriz. yanlış yaz kiriye. Bu muxalifê hem weznê mudarî ne hem ma'na wê ne. Şimdi lafzê wan jî ne weka lafzê mudarî ne. Yani nasir weka lafzê yensuruye. Ew herekeliye, ew dua sakina se herekeliye. Ama nassar ne were. Ne were. Beriz. Ma'na wan jî ne weka wê. Çünkü ma'na vana tekrar diwan de heye. Ve hemelu nasbel ismi lezî ba'de ca peki çawa kirine mesela innehu lemin harun bawaika mesela çawa kirine ji bawaika van benzerê van tişta çawa kirine ev kofî ku emel nedane ya ja hemil kirine nasba ismê piştê wan ala teqdîrî fêl gote fêl muqedere ve men'u teqdîr erê yani gotine mesela innehu lemin harun yenharu baka yenharu bawaika warê fêlek jê teqdîr kir. Tamam. Ve men'u teqdîmehu aleyh û men'u kirine teqdîma me'mûlê li ser wê fêlê. ويرد عليهم قول العرب يعني شيء مرة كنا تقديم أو منصوب بشيوان هي اسم بشيوان ها لسر وان يعني قلت اسم بشيوان مقدمة سر وان نابه چون قلت مجبور قلت فيصل مقدرة يعني خو نبوانه مقدمة سر وان نابه ويرد عليهم قول العرب أما قلت عرب أما خو نخن أما العسل فأنا شراب ما من عسل فعلي شرابنا Beriz. طيب مقدم بيه ديما كي قلت وان نتشته فهمت كيف؟ Beriz. ولم يجز بعض الباصرين إعمال فعيل وفاعل هيك باصري قلت فعيل وفاعل عمل ناقل قلت فعل دون وأجاز الجرمي إعمال فعيل دون فاعل جرمي قلت فعيل تك تشي فعلية فعيلة وكعلمة Beriz. وما فعيل ناقل لأنه على وزن فعل شي فعيل سوى وزن فعلية كعلم وفهيم وكعلم وكفهيم نسكي وانا وزن Beriz. مفهوم؟ Beriz. هديا Beriz. بس Mecbur. واسم المفعول يحكي عمل فعلية اسم مفعول كمضروبين ومكرمين شو مجرد بس مزيد به ويعمل عمل فعلي ارجع عمل فعلي عمل فعلي فعل بنا مجهوله Beriz. هو كاسم فعل او الشروط هذا وكاسم فعل او غير اعتماد اخذ سر تشكي معنا حال استقبالي به وإتلامه بمطلقة عملت كه النوع الخاص من الاسماء التي تعمل عمل الفعل اسم مفعول اي بينجاج وان اسمك عمل فعلي كن İsm. اسم مفعول كمضروب ومكرم وكمضروب وكمكرم وهو كاسم فاعل فيما ذكرنا وكاسم فاعلين تقول جاء المضروب عبد وطيق الفام بمطلقة عملت كه فترفع العبد عبد بمضروب هم عبد تقارن مرفوع كيف بمضروب كي نابع فعلي على انه قائم مقام فعلي كما تقول جاء الذي Dur. ضرب عبد شاط شنو اذا فعل بنا اما تقول ذاتا اسم مفعول يا اسم فعل وتصلي فعلي بالتويله فعلي دانه سلي الكلام بالتويله فعلي دانه Tamam. ولا يختص اعمال ذلك بزمان بعين طبع اعماله انه خاص بزمانك لاعتماد على الالف واللام شو اعتماد على الكلام وما وقت عليه وقت اعتماد على الكلام غير معنى حال معنى استقبالي فهمت كيف؟ Beriz. وتقول زيد مضروب عبده فإذا مضروب عبده تبيجي بألف لام أما احتمال ضغط مخبر عنه بيا خبر زيد وهم جرى معنى حال استقبالي فتعمله فيه يعني فتعمله فيه تعمل دائما مضروب عبده ده إن أردت به الحالة مثل قالت في حالة استقبال نوري معنى ماضي بنا ولا يجوز أن تقول مضروب عبده وأنت تريد الماضيات عبده كنا بفعل مضروب وقصة ماضي بنابه Beriz. خلاف الكسائي خد بالي اسم علي ده جوت به Beriz. ولا أن تقول مضروب الزيداني لعدم الاعتماد يطبي مضروب الزيداني بي أو بي زيد نبي زيد مضروب الزيداني بي مضروب زيداني زيداني يمكن أبي فعل مضروب باعتماد أو شيء تمام. Eger tişkî yanî e medrûb zeydan ya hemze ya windê îstîfham ya mixweran ya mexsûd ya tişkî hebe. Xîlafê exfeş exfeş çawa di ism fe'lê de digot bê îhtîmal dikare emel bike di ism mef'ûlê de jî bêje bê îhtîmal dikare emel bike. Mefhûm? Beriz. Tamam e. Tamam biz. Wa axiru da'wana elhamdülillahi rabbil alemin.